Je pense qu'avec ce qui a été décidé pour 2019-2021, l'Algérie n'est pas une route de secours. 2019-2021, le dossier était bien ficelé. سمعت واحد الخبر يقول باللي قلنا باللي احنا ماناش متحضرين ل 2019. هذا هبالي لو كان قلنا حبي ماناش مسؤولين. احنا عملنا ملف تاع 2019 و2021 2019 ولا 2021 كنا نقدروا نكونوا جاهزين اكثر من 7 ملاعب. Donc à partir de là, il y a eu une demande officieuse et une réponse. Les délais sont très courts d'une part, et deuxièmement, je regrette, mais c'est pas comme ça que ça se passe. وكان كنا نسمعوا قال لك حبس دوك نطلبوا للجزائر مع تونس ينظموا ومن بعد سمعنا باللي رايحين يعملوها في الدوحه. C'est pas comme ça que les choses marchent. Au niveau donc, on peut pas s'aventurer sur des propositions verbales. فيما يخص الامر الثاني انا نتاسف على خصوصا ان دوره الجزائر كانت ناجحه وانا حبيت ناكد شيء. رئيس لجنه التنظيم نتاع المنافسات الدوليه في الجزائر هو وزير الرياضه. وهذه اللجنه متكونه من وزاره الداخليه وزاره الدفاع الوطني. Donc beaucoup de ministères, beaucoup d'institutions de l'État. Et nous avons, à partir depuis cette année, institué un comité permanent qui se réunit une fois tous les mois. والله يعلم المعلومات اللي عندي الاجتماع المقبل يكون في يوم الثلاثاء. هذه اللجنة تاع التنظيم نظمت 2 كؤوس عالمية، 2 كوب دو موند نتاع المبارزة، نجاح تام. وانا كنت رئيس اتحاد، انا موجود، كان هضر شويه زقيت معاه فواسمو بصفه اخوي قال حبس ماشي قال ما عاونوناش ولا. هذه المؤسسات نخدموا في اطار قانوني في اطار منظم، فالامور جازت في دو لا مانيير لا بلو كوريكت. نفس الشيء في الدراجات. وانا نشكر جو بروفيت لوكازيون بور ريميرسيer les différents ministères qui ont contribué. Le ministère de la Défense nationale a mis à la disposition de l'organisation de ce tour d'Algérie une flotte d'hélicoptères. La gendarmerie nationale a mis tous les moyens. La sûreté nationale a mis tous les moyens. Les douanes algériennes ont facilité la tâche comme ils l'ont facilité pour que les walis, tous les walis, ont pris en charge pratiquement l'ensemble de l'organisation pour que le Tour d'Algérie se déroule. Une fois que le Tour d'Algérie s'est bien déroulé et que ça a été une réussite, certaines personnes ont pensé qu'ils étaient au-dessus des lois. Ce qu'il faut savoir, personne n'est au-dessus de la loi. القانون واضح والوزارة عندها دور ديالها هي تحمي المال العام. في إطار حماية المال العام كاين عندنا مفتشية تقوم بالعمل ديالها عمل روتيني مع كل الاتحاديات وتجي تقارير. عندما تكون تقارير حنا نظن باللي ماهيش تتماشى مع القوانين وخرجت من القوانين، حنا اون با لا كاليتي دو بوليس جوديسيير، فالملف نبعتو للمصالح المختصة باش تبحث أكثر. هاوليك سو كي سي ريالمون باسي. والملف هذا هو يمشي عنده أشهر طويلة. أنا شخصيا طلبت من الاتحادية واجتمعت مع المكتب التنفيذي وقلت لهم لابد الملفات ديالكم تكون تتماشى مع القوانين. ما نقدرش أنا نتكلم على دورة الجزائر ونقول استقامت 32 مليار وخلصنا 29 مليار ويخصونا 3 ملاير وما عندي حتى ملف وما عندي حتى aucune facture. وين رانا؟ Donc le problème n'est pas dans l'organisation, n'est pas dans ما تدخلناش في المصالح تاع اسمه، ولكن هذا مال عام. القانون واضحه، كل واحد فينا يمشي حسب القوانين وماذا بينا ما نلحقوش لهذا الشيء. نقدر نقول لكم التقارير تاع المفتشيه على مستوى كل الاتحاديات ايجابيه باتم معنى الكلمه، وحنا جد مسرورين. بعض كيكونوا نقولوا يا دي بروبليم
d'insuffisance ولا قالوا لي كوريج يا دي ريكوموند مي كي تقول لي انا ما عنديش بيلون انا نقول الامر خطير وخطير جدا. فلهذا انا نتمنى ان شاء الله ان هذه المصالح كل هذه الاتحاديه تجيب كل الملف قال الحاجه اللي خصها تجيبها وان شاء الله ما كان حتى حاجه، بصح كل واحد يتحمل مسؤوليته. وعندما انا نروح الصحافه ونبدا نهضر وانت تظن باللي ولو كان حنا نجيبوا التقرير الاولي ونعطيوه للصحافه يمكن نظلموا وندخلوا دون اون سبيرال دو بوليميك، وهاد لا بوليميك ما تخدم حتى واحد. ونعاود ناكد كل واحد يتحمل مسؤوليته، اللي قادر على المسؤوليه يدنا المسؤوليه ويسير حسب القوانين. حنا نتكلموا ماشي ما قلناش عليها ما كاش نتائج ولا النتائج، قال الجمعيه العامه هي اللي تقرر. بصح المال العام لا لوا اي كلير، tout le monde est soumis au contrôle de la gestion financière, donc de son association, de sa fédération, de sa ligue. هذا امر لو مينيستير هو لابد يحترم القوانين من في التسيير تاع الوزاره. عندما نتكلم على القوانين شغل كي اللي عفسنا على القوانين. Avec donc la question, donc c'est un problème de gestion et qui mérite une meilleure transparence au niveau de cette gestion. إذا وزير الرياضة ما زال لحد الآن يتلقى أسئلة الصحفيين، تكلم عن عدة نقاط. نعم.